یہ تو زار مکن تو فہم بچکو کنے۔ السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر اے این مندی۔ دیریں مدتی ءَ پد یک نوکیں ولوگی ءَ گوں شما ہمدیواناں۔ امید کنی کہ شمارا اے ولوگ مئے وش بی۔ مئے ولوگ مرچی کستے ما سنگتاں ارادہ کرتگ کہ دشتا رواں شکارا۔ او دیمے ندارگاں انشاءاللہ اسکیپ۔